السلام عليكم ورحمة الله وبركاته. ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط أنعمت عليه الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد
الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 إله إلا الله لا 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 إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلوي ووصوله وفروعه وكافة ساداتنا آل بعلوي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم
ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهدك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهدك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മൾ സ്വീകരിക്കട്ടെ. അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകളോ ഒക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾക്ക് ബദരീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരും അവരിൽ നിന്നൊക്കെ നമ്മളിൽ നിന്നൊക്കെ ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ സവാബ് എത്തിച്ച് ഖബർ സന്തോഷത്തിലാക്കട്ടെ. ആമീൻ. ബുർദയിലെ 6ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعني ووصفي آياتي له ظهرت ظهور نار القراء ليلا على عالمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالدر يزداد حسنا وهو منتظم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تطاول آمال الماضي إلى أخلاقي وشيامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقترب بزماني وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن إرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا ففاقت كل معجزات من النبيين إذ جاءت ولم تدوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمات فما يبقينا من شبه لذي شقاق ولا يبغينا من حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حجبت قد إلى عدا من حربي أعد الأعادي إليها ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك
للخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معاني كموج البحر في مددي وفوق جوهره في الحسن والقيام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تعد ولا تحصى عجائبها ولا تصام على الكسار بالسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خلق كلهم قرت بها عين قارئها فقلت له لقد غفرت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار الله أطفأت حر الله من وردها الشبيب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنه الحوض تفيض الوجوه به من العصاة وقد جاءوه كالحمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسود راها ينكرها تجاهلا وهو عين الحذيق الفاحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمده ينكر الفم طعم الماء من سقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس عدد كل معلوم لك. أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ്, ഖസീദത്തുൽ ബുർദ, മറ്റ് അദ്കാറുകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകളും ഒക്കെ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് ഹബീബായ ആരംഭ പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്, അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദ്രീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ ഞങ്ങളിൽ നിന്ന് മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നൽകണം റഹ്മാനെ. ജീവിതത്തിൽ അറിഞ്ഞോ അറിയാതെയോ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാവിധ സുഖ സൗകര്യങ്ങളും എല്ലാവരും ഖബറിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. ഹദ്ദാദ് റാത്തീബിൽ ബുർദയിലും പങ്കെടുത്ത ഒരുപാട് ഉമ്മമാരും ഉപ്പമാരും സഹോദരന്മാരും സഹോദരിമാരും അല്ലാഹുവെ പങ്കെടുക്കുക മുഴുവൻ ആളുകളുടെ മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതെല്ലാം നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, പ്രതിസന്ധികളിൽ കടന്നു പോകുന്നവരുണ്ട് അല്ലാഹുവെ. അത് കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്ത് തടസ്സങ്ങളാണെങ്കിലും വിഷമങ്ങളാണെങ്കിലും പ്രയാസങ്ങളാണെങ്കിലും രോഗമാണെങ്കിലും എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ നൽകണം റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ വലിയ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ പലരുടെയും മാതാപിതാക്കൾ വളരെയധികം പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, രോഗികളുണ്ട്. അല്ലാഹുവേ നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. രോഗികളായിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ഒരാളെ ഉറപ്പേ നീ കിടപ്പിലാക്കല്ലോ റഹ്മാനെ. ചികിത്സിക്കാൻ വേണ്ടി കടം വാങ്ങേണ്ട അല്ലെങ്കിൽ മറ്റു പത്രത്തിൽ പരസ്യം കൊടുക്കേണ്ട, കൈ നീട്ടേണ്ട രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെ റബ്ബേ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങളും കാരണം ഞങ്ങൾ ഒരാളെ ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെയൊക്കെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാൻ തെറ്റിപ്പോകുന്ന വാക്കുകൾ, പ്രവൃത്തികൾ, ചിന്തകളൊക്കെ തൊട്ട് ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകളെയും കാക്കണം അല്ലാഹു. അതുപോലെ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അത് എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ പ്രവാസത്ത് വെക്കുന്നവരുണ്ട്, ഖൈറായത് എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണസമയം നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ഈമാൻ സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്.
അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്തനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ എല്ലാവരും ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. കിബറും ഹസദും ഉജ്ബും റിയാഉം ഒക്കെ തൊട്ട് ഞങ്ങളെ എല്ലാവരെയും കാക്കണം അല്ലാഹ്. ഗീബത്ത് നമീമത്ത് ഒക്കെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. അമലുകൾ കാര്യങ്ങൾ ചെയ്ത അമലുകളുടെ പാട് കുറവുകളും തെറ്റുകളൊക്കെ ഉണ്ട് റബ്ബേ. എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങൾ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അമലുകൾ കാണുന്ന ഗീബത്ത് പോലെ തമീമത്ത് പോലെ മറ്റുള്ളവരുടെ കുറ്റം പറയുന്നതൊക്കെ തൊട്ട് ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകളൊക്കെ നീ കാക്കണം റഹ്മാനെ. മനസ്സിനെ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. ഒരു മനുഷ്യനോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ആക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കടം കൊണ്ട് പ്രയാസം അനുഭവിക്കുന്നവർ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളുടെ കാര്യത്തിന് വേണ്ടി പ്രത്യേകം ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. എന്ത് പ്രയാസമാണെങ്കിലും അതെല്ലാം നീക്ക് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, അതുപോലെ മാനസികമായി തളർന്നു പോയവർ, അല്ലാഹുവേ എല്ലാ തടസ്സങ്ങളും നീക്ക് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. പ്രയാസം നൽകുന്നവർക്ക് നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കൾ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹു, ജീവിക്കുന്ന കാലം അത് എത്രയും ഇനി ബാക്കിയുണ്ടെങ്കിലും അതെല്ലാം നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ നിത്യാവശ്യങ്ങൾക്ക് വേണ്ടി ഒരാളുടെ മുന്നിൽ കൈ നീട്ടേണ്ട അവസരം ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും നൽകല്ല അല്ലാഹ്. അതുപോലെ രോഗങ്ങളെ കൊണ്ട് കിടപ്പിലായവരുണ്ട്, പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഒരു അപകടത്തിൽ നീ കൊടുത്തല്ല റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണം നൽകില്ല അല്ലാഹ്. അറ്റാക്ക് നൽകില്ല റബ്ബേ. അല്ലാഹു, പെട്ടെന്നുള്ള മരണവും അറ്റാക്കിനെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെ നീ കാക്കണ റഹ്മാനെ. ശരീരത്തിൽ കത്തിവെക്കേണ്ട, കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ പരീക്ഷിക്കില്ല അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ മേഖലകളിലും വീടുകളൊക്കെ നീ ഖൈറും ബറക്കത്തും ഉള്ളതാക്കി തരണ റഹ്മാനെ. പൈശാചികമായ ശർറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. കണ്ണേർ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. നാവേറിനെ തൊട്ട് ബാത്തിലാക്കണേ റഹ്മാനെ. പൈശാചികമായ ശർറുകളെ തൊട്ടൊക്കെ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. കണ്ണേറും നാവേറും സിഹറും പൈശാചികമായ ശർറുകളും അസൂയകളിൽ നിന്നും മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകളെ നീ കാക്കണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, സഹകരിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്ന് വലിയൊരു അമലായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനം നൽകണം. ഇതിന്റെ പേരിൽ പ്രവർത്തിച്ച അടക്കമുള്ളവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ഖബറിലേക്ക് ഇതിനൊക്കെ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. പലരുടെയും മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭർത്താവ് മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭാര്യ മരണപ്പെട്ടവരുണ്ട്. അവിടൊക്കെ ഖബർ കണ്ട് സന്തോഷിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് ആയുസ്സും ആഫിയത്തും ഉണ്ടെങ്കിൽ നാളെ രാവിലെ നടക്കുന്ന
500 സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ് ക്ഷീണങ്ങളൊന്നും ഇല്ലെങ്കിൽ ഉണ്ടായിരിക്കും. മക്ക സമയം 9-8 മണിക്ക് ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.